تعذبت نايس channel كمية تكونوا لهم تسفى قبل كلهم أبزز لهم وسلام تكونوا لهم مع أنت هاني بزعباناي راجي بزوح سبي ز سكفوا ز فرحوا راجي مالت حجي إكستري لهم تسوعوا نايس سن مالتيو بزعباني إيش تي أبزي كنزارة باللينا حجي نمنتاي راجي عليو راجي علاينت على وديو انده سنخن كيد كلنا حد اوان راجي جبر كبرو نخلو نو يبلومي مغنياتو تجررتا سلا زفرحني نزبل قربا سوتات كنتنكفتف كنبرين ابزي مجمريا جن حدش انت دا تخاتلت ناي سن channel انت دا خوينكم سبسكرايب جبرو متان حدش فيديو كمص خلو نوتيفيكيشن كمصاكم انكل لايك اني از channel از تقامي لكم تحسبوا انت دا خوينكم مسكال اسبات شير تجبرو تخليهم انا نداس نيد سر حصر زبل فيديوهات كم زغبري متان كلنا تمرت هوننا حجي بزعبا راجي بزعبا ناي اكس راي كنريو خلنا اكس راي ازيو اقداسيو حجي بزخونه مغنيات دحاني سن انداسنخ انت از وي كنحصب كلنا ديو وي تمملا خون كله ديو زخون نجر وي تعبي زبل كيس كغبرلنا خلو كم بعل بريدج دي كراون دي امبلانت وي زخونه نجر كال نجرات اتي اكس راي دليلو غيزيتات كخون خلي مالتيو ولاتي سننا نورمال كلينينج كنغبر كنكيد كلنا اب عمت حدا غزي اكس راي العليا قل كل غزي خمت زبلو مستحكمناتكم كاب عدنا بعد سلت فلالها نوعها تشيك جبرو صبو مالتيو هجنا بتانا اكس راي كنملسو انت خوينا سلازي اكس راي اقداس ولا انت هونه نمنتايو اقداسنتو اصبيو خابزياتن كف كبللكم حجي انت راسننا قال انت ناي محصاب مو نقدفو انت راسننا تبليع انت هاليا مالتيو قانزا انت غيراتلنا زخونه سكفتا انت حريرلنا انت انا بحنده حكمنا خيدنا اكس راي كيل علو راجي خيل علو امنتاي كونتات يا صبيقه خمزلا كريوا يكلونيم هو بتني عين بتا عينهم ريهم تبلعت سنخ ريهم جن معرخ ندي عمقت كم زلوا معرخ ندي تحت آتي زلو نسورك بس يحدث رسحات تي انفكشن كغيرو ديو كم يالو كونتات عبي زبلدي ترسحات ني شيديا كم ياتا حميمه زلا سنسني امنت كونتات زلا تراجيو اصبيو خري ام مالتي بخوم يخايو اكستراي راجي يدل نبل مالتي منياتو راجي خيل عالو اكستراي كيل عالو زخونه نغرا كغبرو اي كلونيم حد اوانات كال حجي بمنتاي كتريو خاددلي منالبات كال غدايات نغرات انتلو مسؤوتات مستحكم تزاراريبكم بزي اكستراي دغبرلو نغرات كفطر يخل خون جن ازي ميت جن اكستراي يدلي كل غزي ابندا سنخ نري خلنا مالتيو اكستراي ديتا العاله كغبرلنا ندل نغرات كغبرلنا اي كلونه مات منياتو ولا نعانا نتحكم طرح ديكونه نعانا ولا تلك صبو سراح انت اندللنا بسنا سرعات تحكم اكسترا انت علوو ايو صبو غيرو ريو خغبرلنا زخل مالتيو حجي ابناي محصاب مون متهلين نبل نخون حجي كم قدم ايكونن لومي تكنولوجي بزح بتراقو سلازلو ات ديجيتال زبحال نغرات አለው ማለት እዩ እቲ ርስሓት ሕጂ ናይ ምምላእ ተበላሾ ስንገለ ዋላ ደሓን ንግደፎሞ ንምሕፃብ ዋላ ኤክስትሬ ከልዕሉ ከሎ ርስሓት ከም ተቀድም ሕጂ ኩሉ ግዜ ዝብለኩም እንተራ ብራሽ ጌርና ዋላ ፍሎስ ጌርና ኩሉ ግዜ ስንና ክንበልዕ እንሰት ከለና አው ድጥቃዩ ኮፊ ድብል ደሎማ ታርተር በሃላሎ ካልኩለስ በሃላሎ ንሕና ምናልባት ንዓና አይንሪኦን ንኸውን አይፍለጥና ንኸውን دحكمنا خنكيد كلنا اكستري كالعلونا خلو ግን ቅድሚ ምሕፃቦም ክንድምንታይ ያለው ትርስሓት እቲ ግርፃን ከአምንታይ ኩነታት ይደሎ እቲ ዓጽምና ከአምንታይ ኩነታት ይደሎ እዚታት ኩሉ የሪኦም ማለት እዩ ኤክስትሬ ስለዚ ንኽምላስኒ ወይ ነትኻል ዓብ ኬዝ ጥራሕ ዘይኮነ ወላ አምናይ ምሕፃብ ክበጽሕ ከሎ ኤክስትሬ ይደልዮም ምክንያቱ منالبات كال دجمر كنجرات علودي دجمر مالتي حجي حنت السرنسي تبلع بكتيريا فت إراديا شعها خرخبولنا ألطيفهم مالتيو حجي تي أب عمت حدا جزي وي أب عمت كل تجزي حجي إحنا بأمريكا أب عمت كل تجزي وزلوا أب كال خطر جوز صوت خليهم نسوا أب عمت حدا جزي كل تجزي خن كيد كلنا أتكند ناتو تصبق أنتايو قلطيفو نمركاب مالتيم قلطيفوم حدا ነገር ሲና بحما ናብ ካል ደረጃ ከይበጽሑ ከሎ قلطيفوم ይርዩልና ለው ማለትዩ ቲ ኤክስትሬይ ካምሱ ይዝመጽ ስለዚ ቲ ኤክስትሬይ ልክ ምስተሐኪም በሐንሳ ይተሰርሕ ማለትዩ ተሐኪም ክርኤናዮ ኤክስትሬይ ግን የለዩ ንዑ አጽቢኡ ኻኒ ንኽብሎማት ሓደ ግዜ ዋላ ሪኦም
እዚኣት ንእሽተይ ስኒ ተበሊዓ ኣላ ዋላ እንተኢሎም ምናልባት ኤክስሬይ ሪኦምካ ብኤክስሬይ ከዓኒ ድሓንያ ድሓን ቁሩብ ክትፀንሕ ትኽእል ኢኻ ድብልዋ ደረጃም ክበፅሖም ይኽእሉ ኮኑ እዮም ምክንያቱ እቲ ኤክስሬይ ኣጉሊሑ ፀቢቑ ስለ ዘሪኦም ማለት እዩ ሕጂ ፍርሓት ይርዳእኒ እዩ ምክንያቱ ብዙሕ ሰባት ዝዛረብሉ ማለት እዩ ጨረርታ ሕማቕ እዩ ብዙሕ ነገራት ደምፆ ጠንቂ ስለ ዘሎ ይብሉ ማለት እዩ ግን ኣብዚ ሕጂ ዘለናይ እዋን እቲ ጨረርታ ናይቲ ኤክስሬይ ናይ ስኒ ሕጂ ኣብ ናይ ስኒ ጥራሕ ዝዛረብ ዘለኹ ናይ እንዳ ስኒ እቲ ጨረርታ ናይ ኤክስሬይ ናይ ራጅ ዝገብርዎ ብጣዕሚ ውሕድ እዩ ምስ ካልእ ክረአ ከሎ ማለት እዩ ኤቪደንስ ናቱ ከዓ ኣሎ ከዓኒ ማለት እዩ ስለዚ ክዛረቡ ከሎማ ደገ ወፂና ንንቀሳቀሱ ናይ ፀሓይዲ ናይ ካልእ እሱ ከማን ይገድድ ይብልዎ ማለት እዩ ምስኡ ከረኣይዎ ከለዉ ማለት እዩ ስለዚ ኣይትፍርሕዎ ማለት እዩ ናይ ሎሚ ዘሎቲ ዲጂታል ናቱ ቢም ማለት ናይቲ ኤክስሬይ ውሕድ በለይቲ ክስታዩ ሕጂ ኣብ ናይ ቆልዑት ቅድሚ ሕጂ ገይረ ነይረ ንዓኣም ክትርእይዋ ትኽእሉ ኢኹም ኣብ ናይ ዓበይቲ ክንመፅእ ከለና ግን ኤክስሬይ ኣዝዩ ኣገዳሲ እዩ ምናልባት ስክፍታ እንተደኣ ሃሊና ኮይኑ ንኣነሲ ኤክስሬይ ኣይደልን እየ ወይ ብገንዘብ ሽግር ክኸውን ይኽእል ወይ ከዓኒ ብካልእ ሕክምና ዝተባሃልናይ ነገራት እንተሎ ሕክምና ማለት ሕጂ ምስ ፕራይመሪ ዶክተር ናይ ሜዲካል ነገራት ካልእ ነገራት ዘለና እንተኮይኑ ምስቲ ሓኪም ናይ ስኒ ይህን ምሂን ተበልና ዝፀበቐ ማለት እዩ ግን ክንሕከም ክንከይድ ከለና እንዳስኒ ኣዝዩ ኣገዳሲ እዩ እቲ ኤክስሬይ ኣይደልን እየ ምባል ንዕኦም ዋላ ኣይደልን እየ እንተኢልናዮም ኣይደልን እየ ከም ዝበልናዮም ዋላ ነገራት ሳይን ከግብሩና ምኽእሉ እዮም ምክንያቱ ፅባሕ ንጎ በቲ ኤክስሬይ ክርአ ዝኽእል ነገራት ነው ስለ ዝበልናዮም ኤክስሬይ ኣይደልን እየ ስለ ዝበልናዮም ፅባሕ ንጎ ንዕኦምን ከብሉ ኣይደልን እዮም ማለት እዩ ስለዚ እሱታት ተገይሮም ኤክስሬይ ነው ኢልኩም ዋላ ወይ ክሕፀብዲ ወይ ካልእም ክገብሩልኩም ይኽእሉ እዮም ግን ኩሉ ግዜ ከምታ ዝብላ በቲ ፅቡቅ እንተኸና በቲ ኤክስሬይ ጌርና ተሓኪም ምርኣይ እቲ ኣዝዩ ንዓና ትዝበለፀ ንዓና ኢለ ስለ ዝሓስብ ማለት እዩ ሕጂ እቲ ናይ ክፍሊት ኩሉ ግዜ ብዛዕባ ክፍሊት ኣብዚ ብዙሕ ኣይዛረብኒ ካብ ዓዲ ናብ ዓዲ ካብ ሓኪም ናብ ሓኪም ቦታ ቦታ ስለ ዝፈላለ እቲ ኤክስሬይ ብልዕልዩ ኤክስሬይ ክኸፍለ ማለት እዩ ንድብል ንሕና ኢና ክንሓትት ዘለና ኣብኡ ክንከይድ ከለና ኢንሹራንስ ናተይ ኤክስሬይ ካቨር ገብሮ ድዩ ክንደዩ ኸ እዚታት ኩሉ ፈሊጥናዮ ንፀንሕ ማለት እዩ ብዛዕባ ናይ ክፍሊት ናይ ገንዘብ ኩሉ ቪድዮ ላ ድስራሕኳ ንዓኣም ክትርእይዋ ትኽእሉ ኢኹም ማለት እዩ ናይ ሎማዓንቲ ቪድዮ እዚኣ ትመስል ነይራ ካልእ ብዛዕባ ናይ ኤክስሬይ ድስራሕኳ ነይራ ምናልባት ንዓኣ እንተሪኢኹማ ከዓ ተሓንቲ ብዙሕ ሓበሬታ ምድሓዘት ክትከውን ትኽእል እያ ዝኾነ ሕቶ እንተለኩም ኣብዚ ታሕቲ ኮፍ ተብሉለይ ትኽእሉ ኢኹም ክሰርሓልኩም ትደልይዎ ቪድዮ ናይ ስኒ እንተሎም ኣብዚኦም ኮፍ ተብሉለይ ትኽእሉ ኢኹም ኮመንት ከምቲ ኩሉ ግዜ ድብሉኻኒ ይቐኒለይ ኣሕዋተይ ሳብስክራይብ ግበሩ መታን ሓድሽ ቪድዮ ክመፅእ ከሎ ኖቲፊኬሽን ክመፃኩም ይቐኒለይ